إذاعة إرينا صوت مستقل لإريتريا. كبرات تخطاتلتي دمسي راديو إرينا مسانا أبا موسى زرعي ويكا بادر موسى زرعي اللو بادر بالطعم يزحقوس كرعات سمعني زعدل زهبكمني لما أنت مخنيات مدولي كا بزعبازي كبر علت كل شاب كنذكرو زلنا ثلاثة تكمت مالتيو حواتنا نحتنا زخسرنا لعلت نذكرو سلازلنا بو مخنيات يدول لكم زلغو زعدل الذهبكم مني بشمايم بشم كلهم تخطاتلت دمس راديو إرينا نادالوتان كمسجنكم فتو بادرة وزغيري هابلين سخاونا زعدل زي حبكاني نابز مدب زعدم كاني هو كم تزبل كايوت زناي سلسته تقمتي خلتشحن 13 زقات أما هلكت ناي 368 نحواتنا ناتهم ترايزي كونه توم كيد مؤمن بدحر أمون ون كندي زموتو أب بحرز طفو زيوم سلريسኦም زترخبه ناي زخري معالت تغير لهم ببرلمان ناي طليان صديقو علت سلسته اب طليان اب ملا طليان كم ناي سدتنياتات اب بحرز طفو بفلاي نعاتاتهم تباهيلو زتفلطه علتيو ابتيز جبر ناي زخر معالتي حجاب لامبدوزا على سلسته مرحت هاجرا مرحتتي ناي طليان مالتيو كابون كابناي اوروبا ناي برلمان ناي اوروبا وكلت ترخيبهم مس مرحت هايمانوت كوينهم مس كلهم توم زمصو بيتسب يخونو خابتهم كابتي معات زوصو بهوت زترفو حواتنا ون عمت ابو زملسو نزخري توم حواتهم كذكرو زمصو مس كلهم حبيرهم كمون كملو أوروبا استواصو تمهارو ناي هاي سكول ناي يونيفرسيتي تمهارو مصيوم او نتي مدب زكافلو تزخري كغبري از خاني حدا نخير السعو تي زغاطمه هلقيت بستخعل متن نخيدغميو نخيدغم تباهيلي تغيرو ولا قدا دغاغم انتهلوه ግን عمت ابوبت مدب ترخيبنا صلوت كنجبر كلنا كمون ابتي بدحرو زلو ناي مزرراب ناي ديالوج جيزي نتوم مرحتي نتوم بوليتيشان ناي اوروبا يخونو ناي طليان زحاشه بوليسي زحاشه ممرحي زحاشه فتح نخغبرو نتي منسي ابز عزقت زي زاتو زلون شغرو خردؤلو كابي نقلالو نمنتاي اب كمز عينت عزقتي اب كمز عينت هلقيت اب كمز عينت كبيد كونتاتي اتولو تي بزبانو زلو شغرو كردؤلو ترديهم كاني فتح كدليلو زيو تي قند علامه نايتي ناي زخر معالت زغبر زلو إذاعة إرينا صوت مستقل لإريتريا. بادر حجي نسخم كاب نفعل جميرنا كمجمر يا حساب حجي اب كونزي وصح حزب خوينكم تطوز بالكم والأخ نديون بأخم زخونن زي كونن تصحيفون تباهيلون نديو كندي كستات قريبو بزقات أمزي انكو حقوسنا قبل يفوتون زغول سعركم تطاولكم اسكا قرب كابقالكم كسمعوا كما يسمعكم نيرو كندي زوص حزب تطاولكم كم زعينت كستات قربكم كله بمنغستي عدت إليان مالتي وسود فتنا أنا كهن سلزخونكو كريستيان سلزخونكو قويتا يسكرسوس وني لنا نيري تنعي زسعبني مسكالو صيرو يسعبني سلازبله مسكال كم زلو فتنا خم زلو ابتي نفتحي نحقي نمثل ود سبيل كدوا بزبل كالو بزح فتناتاتن بزح قدلي كم زلو زي تحوزي نيرو سلازي ناتي لحيزيو قليل قدلي كونن قليل فتنا يكونن كندي صرفي كندي وردات كندي كبيد كستات تدغاغامي حجيز ناي مጨረሻ زسمعكمو اب غازيطا سلازوصه اب كله سلازتقالحه كومو زغبرو مخنيات كا نتي ولا حنت خرخبولو ولا انت زي كالنا شموم اصليمنا شموم ابلاشيناتي اب امز نبره تاماننت يخون نعوم سميعو زختلهم يخون زحجزهم زنبره سب
كله نازل نخጓዱሉ ኢሎም ዝገበርዎ እዩ ግን ወልሓንቲ ዝረኸብዎ ነገር የለን ወልሓንቲ ከዓ ዝተገብረ ገበን እውን የለን ኣነ ካብቲ ሽግሮም ሰሚዐ እዞም ህዝቢ እዚኦም ኣብ ከምዚ ኩነታት ዘለዉ ርድእዎም ህይወት ይጠፍእ ኣሎ ኣድሕንዎም ካብ ምባል ሓሊፈ ዝገበርክዎ ገበን ኣይነበረን ስለዚ ወልሓንቲ እውን ክረኽቡ ኣይክእሉን ነይሮም ማለት እዩ ግን ተፈቲኑ ተባሂሉ ተጻሒፉ ክንደይ መከራ ሓሊፉ እግዚአብሔር መስገን ከዓ ንኹሉ ተሰጊሩ እቲ ዝነበረ መርመራታት ይኹን ዝነበረ ፋይላት ኩሉ ተዓጽዩ ነፃ ተባሂለ ተመስገን ኢለ ስርሐ ይቕጽል ኣለኹ ማለት እዩ ብሽም ኩሎም ውጻዓትን ብሽም ኩሎም ሓገዝ ዘድልዮም ዝኹሉ ዝገበርኩም ጻዕሪ ከመስግነኩም ፈቱ በዝጋጣም እዚ ፓድሬ ሃበለይ ምስጋና ንእግዚአብሔር ይኹኖ ኣነ ጉቦኤ ገይረ ኣብ ትሕቲ እግዚአብሔር ሲ ጉቦኤ የገይረ እዚ ሲ ከም ሰብ ከም ሓበሻ ከም ኤርትራዊ ከም ካህን ጉቦኤ እዩ ነቶም ኣሕዋተይ ኣብ ፀገም ዘለዉ ሽግር ዘሎ ኣሕዋተይ በታን እሽተይ ዓቕመይ ታ ዝኽእላ ክገብር ሲ እዚ ናይ ነፍሲ ወከፍና ጉቡእ እዩ ናተይ ጥራይ ዘይኮነ ናይ ኩላህና ጉቡእ እዩ ጻማሁም ካብ እግዚአብሔር ረኸቦ ፓድሬ ምናልባት ሓንቲ ክፈልጣ ዝደሊ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ዓዲ ጥልያን ከምዝስኹም ትከታተልዎ ሓዲሽ ሃዋህው ናይ ፖለቲካ ተፈጢሩ ኣሎ እዞም ናይ የማን ዓብሊሎም ኣለዉ መስለኒ እንታይ ለውጢ ከምፅእ ክእል ትብልዎ ፓድሬ እቲ ለውጢ ከምፅኦ ዝኽእል ሓደ እዞም ሕጂ ተመሪፆም ዘለዉ ዝያዳ ነቲ ዶብና ንዕፆ ስደተኛታት ካብ ምቕባል ደው ነብሎ ንንፀጎም ንድሕሪት ንምለሶም ዝብል ዓይነት ፖሊሲ እዩ ዘለዎም ወላ እኳ ሕጂ ጥልያን ኩሉ በይናት ውስኖ ነገር ኣይኮነን ንምንታይ ኣባል ናይ ሕብረት ኤውሮጳ ስለ ዝኾነት ብኤውሮጳ ደረጃ ዝመጽእ መምርሕታት እውን ስለ ዘሎ ኩሉ ከምቲ ንሶም ኣብቲ ናይ ምርጫ ውድድር ጊዜ ዝብልዎ ዝነበሩ ዝፍክርዎ ዝነበሩ ኩሉ እኳ ከተግብርዎ እንተዘይከኣሉ በቲ ዓቕሞም ነቲ ዶቦም ክዓፁ ነቲ ስደተኛ ኣብ ዘይምቕባል ኣብ ምንጻግ ኣብኡታት ዝያዳ ክፀቕጡ እዮም ከምቲ ዝበልዎ ነቲ ዝበልዎ ብተግባር ከውዕልዎ ተፈቲኖም ማለት እዩ እዚ ከዓኒ ነቲ ስደተኛ ብዙሕ መሰናኽል ይኽፈጥረሉ ንምንታይ ክንዲ ዘዕቅቦ ዝረክብ ክንዲ ካብ ፀገሙ ዝረድኦ ዝረክብ ኣብ ልዕሊ ፀገሙ ፀገም ዝውስኾ ጥራይ ይኸውን ማለት እዩ እዚ እቲ ሽግር ክፈጥርዎ ዝኽእሉ ምስቲ ሕጂ ዝገብርዎ ዘለዉ ሓድሽ ስምምዕ እውን ክገብሩ ይፍትኑ ኣለዉ ሕጂ ምስ ሊብያ ምስቲ ዘሎ ጊዜያዊ መንግስቲ እሱ ከዓ ንምዕፃው እዩ ንኸይመፁ እቲ ወደባት ንኽዕፆ ክዕፆ ከሎ ግን እቲ ፀገም ዘሎ እቲ ምዕፃው ወደብ ኣይኮነን ፀገም ግን ኣብ ከመይ ኩነታት ይዕፀው ኣለዉ እቶም መንእሰያት እዩ ንምንታይ እንተ ደኣ ከምቲ ንፈልጦ ኣብ ሊብያ ኣብቲ ቤት ማእሰርትታት እንዳተቐጥቀጡ እንዳተሳቀዩ ክንደይ ግፍዕታት ኣብ ልዕሊኦም እንዳወረደ ከምኡ እንተኮይኑ እቲ ምዕፃው እዚ ናይ ግፍዒ እዩ ስለዚ ጥልያን ኣብቲ መሰል ናይቶም ደቂ ሰባት ወላ እኳ ዳይሬክትሊ ባዕሎም እንተዘይገበርዎ ንሊብያ ንመንግስቲ ሊብያ ብገንዘብ ይኹን ብካልእ ሓገዝ እንዳሃቡ እንተ ደኣ ነቲ መንእሰይ ኣብኡ ዕፅዮሞ ኣብኡ ቀጥቂጦሞ ዳርጋ ንሶም ባዕሎም ዝገበርዎ እዩ ስለዚ ኣብዚ እቶም ሕጂ ብዙሓት ናይ ተጣበቕቲ መሰል ደቂ ሰባት ነዚ ጉዳይ እዚ ይዛረብሉን ካብ ብሕጂ እውን ብልዎ ዲስካሽን ማለት ምስቶም መራሕቲ ክዛረብሉ ጀሚሮም ኣሎ ብኤውሮጳ ደረጃ ይኹን ወላ ብቤተክርስትያን እውን ርእሰ ሊቃነ ጳጳሳት ናይ ካቶሊክ ቤተክርስትያን ብፁዕ ኣቦና ፍራንቸስኮ ደጋጊሞም እዚ ኣብ ሊብያ ዝግበር ዘሎ ኣብቲ ቤት ማእሰርቲ ልዕሊ ስደተኛታት ዝወርድ ዘሎ ግፍዒ ገበን ምዃኑ ክንደይ ግዜ ተዛሪቦም ኮኒኖም እዮም ብዝተኻእሎም እውን ስደተኛ ዕቁባ ክሓትት ንዝመፀ ተቐቢልኩም ደኣ ክትረድእዎ ኣለኩም እምበር ክትነፅግዎን ኣብ ባሕሪ
ክትገድፍዎም ኣብ ባሕሪ ክትነፅግዎም እዚ ጉቡእ ኣይኮነን እንዳበሉ ደጋጊሞም ይዛረቡ ኣለዉ ተስፋ ገብር ኣትሊስት ንሶም ክስምዑ إذاعة إرينا صوت مستقل لإريتريا. بادري أبزي وانزي بفلاي أبزي نذكر زلنا زعلات زخنرق خلنا دحن كابتي منجستي إرتراس أي نتصبين جن كابتي نباري عدت إليان زلو هزبي أبزي علات زي أكند زحزن أكند زقوهي فيستان قالن كدالو تسمعوا خلهم كم يسمعكم ما نسو زحزنيو نمنتاي توم ኣብ ባሕሪ ዝሞቱ ናይ ዝሞቱ ዘይ ዝሓለፉ ጥራይ ኩና ንዘረብ ዘለና ሕጂ እውን እኮ ይሞቱ ኣለዉ እዮም ሕጂ እውን ኣብ ባሕሪ ዝሞቱ ኣብዛ ዓመት እዚ ኣብዛ ሕጂ ሒዝናያ ዘለና ዓመት 2022 ሲ ልዕሊ 2000 ሰብ ይመይቱ ዘሎ ኣብ ባሕሪ እቶም ኣብ ሰሃራ ኣብቲ ምድረ በዳ ዝሞቱ ከዓ ኣዲኦም ትቁፀሮም ከይዱብኡ ዝሪኦም ሓደ ብሓደ ሬሳ ዘልዕል ስለዘየለ ተቆፅረው ኣይንፈልጦን እምበር ክንደይ ሰብ እዩ ኣብ ሰሃራ ዝመውት ኣብቲ ቤት ማእስርትታት ብምቕጥቃጥን ክሳይን ዝመውት ክንደይ እዩ ዘሎ ስለዚ እዚ ዘለናዮ ግዜ እሞ ከዓ ምዝ ኩሉ ንሰምዖን ንሪኦን ዘለና መዓት ናይ ጸሎት ናይ ዝግዮ ናይ ንስሓ ግዜ እምበር ናይ ዳንኬራ ግዜ ኣይኮነን ምእንቲ ሰላም ምእንቲ ፍትሒ ምእንቲ ራህዋ ንኹሉ ንዝፀበበ ኩሉ ንልምነሉ ዝግዮ ንብለሉ ካብ ኣምላኽ ይኹን ኣምላኽ ከዓኒ ነቶም ልቦም ክትንከፉ ዘለዎም መራሕቲ ለውጢ ከምፅኡ ዝኽእሉ ሰባት ልቦም ተንኪፉ ዓይኒ ልቦኖም ከፊቱ ሰላም ዝነግሰሉ ፍትሒ ዝነግሰሉ ራህዋ ዝነግሰሉ ግዜ ከምፃልና ክንልምን ክንፅልድ ኣምበር ሕጂ ብሓሸውየ ዝበሃሎ ግዜ ይኮነን ثانك يو بادري بتعم يقنيلي كبرتي هبلي زعدل زهبكمني بشمين بشم كلهم تقاتلت دمص راديو إرنا نادالوتان كا خمسكنكم فتو زغيري هبلي نسخاون بت زهب كان نعدل نخلهم سمعتنا خا حدش عامت سلنجمر زلنا عامت سلام عامت فتحي عامت رهوة يقبرو زخولو وقئن ورا وقئن مكران صبان كندي قفعتات نسمعون نريون زلنا ካብ ዝኹሉ ቀንጢጡ እግዚአብሔር ረህዋ ይፍጠረልና ሰላም ይፍጠረልና ንፋቀረሉ نتحققفሉ ጊዜን ዓመትን ይግበረልና إذاعة إرينا صوت مستقل لإريتريا